بادشاہ دنیا نا، نا تو عقل چنا نا، نے آن چناک سمائی، دن کپلا تمائی۔ انت حال ءِ ظفر جان، ٹھیک ٹھاک؟ خیر، شکر ءِ سر، جوڑ ٹھیک طبیعت، ٹھاک۔ علاقہ، مخلوق؟ خیر ءِ، انت حال حوال جوڑ مسنس؟ شکر ءِ۔ ہرا علاقہ نا بندغ اسے نی یار؟ سر، نن مولہ۔ مولہ؟ جی ہاں۔ او، اچھا، مولہ نا ہرا جاگہ؟ مولہ تو بھلو علاقہ سے، ہراکا شروع مریک؟ مولہ پیر علاقہ۔ شروع مریک، ہراکا شروع مریک؟ شروع مریک ہمے نولنگ۔ نہ، اینگا دانگ گنداوہ نا کنڈ آ ہلکس تہ، دانگا خضدار آ کاسہ ہرانگا شروع مریک؟ داکا زیدی آن شروع مریک۔ زیدی ولدا مونی؟ مونی ولدا گورو بریک، نڑ بریک، منجالو، رائکو، ہسوئی، لاکھا۔ نم لاکھا ٹی ارے؟ جی ہو۔ اچھا، لاکھا ٹی اسہ بھلو مزار اس ارے، او انت امر دن نا ءِ؟ او مست ئنا تہ سر۔ ہو؟ پیر لاکھا۔ ہمودے مخلوق ختانے کشانے، خزانہ پٹانے، اوٹی انت خزانہ مرو یار؟ ہمو پائرہ مست ئنا۔ تاریخی جاگہ او، بایدے دافتا حفاظت مرے۔ جی ہو۔ خیالداری تا مرے، نشانی او ننا مالو اوکا درہ غاتا مخلوق گدرینگانے، تاریخی بندغ آک۔ اور او کہ ارے انتو تاریخی جاگہ او، نشانی او۔ داسہ اوڑے انت خزانہ مرو یار؟ جی ہو، اوکے۔ مخلوق چا پٹانے جوان؟ نا سمجھے، ہاں، ختار تہ غریب۔ بایدے دا ننا اثاثہ غاکو، دا ننا ہیریٹیج پارہ تہ دافکو۔ جی ہاں۔ دافتا حفاظت مرے، ٹھیک ہے، ہر کس نا ذمہ داری ہے۔ چلو ٹھیک، ولدا لاکھا پد ولدا انت شروع مریک؟ اوکا پدا پٹھام، ہیرو، خرزان۔ اچھا، خرزان۔ جی ہاں۔ خرزان ءِ خرزان پائے پارہ دا اوڑے، خرزان ہمودے پارہ کہ پھزورو ڈگیس مس یا مال اس مس، زاناک تہ پھزور مسو گڑا خرزان پارہ تہ۔ اوڑے چا بھائی بوچ بھاز ءِ۔ بھاز ءِ بے شک۔ ہو نا؟ جوانو جاگہ سے۔ اوکا مست ولدا ہمو ہتاچی بریک۔ ہتاچی۔ ہتاچی ہندن لگک دا جاپانی پن اسے۔ جی ہاں۔ اچھا، اوکا مست ولدا جہاں ءِ۔ او جہاں بریک۔ ولدا جہاں پد انت بریک؟ اول ٹی تہ چٹوک، اوکا پدا جہاں ءِ۔ How, how, how. اوکا مونی ولدا پانی ماندے۔ جی ہو۔ ولدا؟ اوکا کھواں وے۔ کھواں، کھواں پد گنداوہ۔ اوکا نولنگ ءِ۔ پیر چتا نولنگ، ہو، نولنگ۔ نولنگ بریرہ۔ نولنگ انتک پارہ؟ لنگ انت پارہ براہوئی ٹی؟ نوہ دیر مریرہ، ہمودے پارہ۔ اچھا، لنگ وہوکا دیر ءِ؟ دیر ءِ پارہ، ہو۔ دیر نا مسہ انتو؟ ہو، نوہ دیر اوٹی تہ۔ ہو، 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 ٹھیک۔ لنگ یعنی کہ چشمہ۔ جی، چشمہ۔ نوہ۔ جی ہو۔ تو اوڑے مچھی مچھی شکار مرو شغل۔ بھاز۔ ہو نا؟ مچھی ارے، ہو۔ ولدا اوکا انگ ولدا پیر چتا بریک۔ جی ہو۔ گنداوہ اوڑی تو مسنٹ بھاز، 1.5 سال مسنٹ، ڈیوٹی کنا مسنے۔ ولدا ہندن کسک سندھ پنجاب آ پیش تنگرہ۔ بھاز تاریخی جاگہ سے مولہ یار۔ اچھا، نی دا پار کہ شاعری ہم شروع کریس؟ بس شوق تمانا استاد آتا گانا تے بنگنا۔ دن نا زیات متاثر اس ہرا شاعر آ؟ رحمت اللہ ساحل۔ اچھا، اونا انداز اٹ خلیسہ او؟ جی ہاں۔ ٹھیک، مولہ چٹوک نا بھی شعر خلکونس کنے لگک مالو۔ جی ہاں۔ ٹھیک، انتئے مولہ خوبصورت و جاگہ سے۔ جی ہاں، بھاز خوبصورت۔ آبشار ارے تہ، درہ، اوکا پد مالداری دائے۔ اچھا، نی ولدا انت ٹی شعر ہرا وڑ ئنا خلیسہ زیادہ؟ براہوئی۔ نہ، براہوئی او تو زبان ءِ، لیکن ہرا عشقی ءُ خلیسہ، خلقی ءُ خلیسہ؟ مکس خلینہ، گڑاس عشقی، گڑاس ثقافت۔ خلقی ءُ شعر نن بھاز بنگنن، زبردست انداز نے، ٹھیک ٹھاک۔ جی ہاں، بے شک۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اخس ریلیز مسنو والیوم آک نے؟ 82۔ 82، ہر پائے والیوم اٹی 10 گانا بریک، جی ہاں۔ نصیر شاکر پاریکہ۔ جی ہاں۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ مونی انت ارادہ، مونی والیوم کشوس؟ بس انشاءاللہ۔ یا شعر شاعری بس کیسہ؟ تیاری کو۔ او؟ جی ٹھیک، ہاں۔ ٹھیک۔ تو داسہ ننے خلقی ءُ شعر اس بنفوس اور یا مالی ءُ خلقی ءُ؟ اول عشقی اس مر۔ نا حسن اسے نا خاص تو کس نے کہ دن فدا اف، ہنداخہ فخر کر نی نفرت کنے نیا بف۔ نا حسن اسے نا خاص تو کس نے کہ دن فدا اف، ہنداخہ فخر کر نی نفرت کنے نیا بف۔ است بادشاہ دنیا نا، نا تو عقل چنا نا، نے آن چناک سمائی، دن کپلا تمائی۔ بابو۔ نا ایکشن ءِ خناٹی، پیش تمپتو شراٹی، گامین تخک خیال اٹ، تمو سنک سنبھال اٹ۔ نا ایکشن ءِ خناٹی، پیش تمپتو شراٹی، گامین تخک خیال اٹ، تمو سنک سنبھال اٹ۔ نا حسن اسے نا خاص تو کس نے کہ دن فدا اف، ہنداخہ فخر کر نی نفرت کنے نے آ بف۔ ظفر جان نے جوان چائک، ایکشن نے انت پائک، داخس کہ زیب تفک نے، جوان انگا ہیت بفک نے۔ نا حسن اسے نا خاص تو کس نے کہ دن فدا اف، ہنداخہ فخر کر نی نفرت کنے نے آ بف، ہنداخہ فخر کر نی نفرت کنے نے آ بف، ہنداخہ فخر کر نی نفرت کنے نے آ بف۔